ڪراچي، ملير مان اوهان کي خبر ڏيندا هلون نجيب احمد خاصخيلي جي رپورٽ مطابق national martial art games company Pakistan جي صدر شيهان شهزاد احمد موجب فيسٽيول ۾ مارشل آرٽ جا پنج مختلف ايونٽس منعقد ڪيا ويا جن ۾ pointe karate, full contact karate, kick boxing, taekwondo ۽ dangal grappling شامل آهن ۽ اهي ايونٽس ڪراچي، حيدرآباد ۽ ڪراچي ۾ منعقد ڪيا ويا جڏهن ته ڪراچي ۾ اختتامي تقريب منعقد ڪئي وئي جنهن ۾ راندين ۽ آرگنائيزرن سميت راندين ۽ مارشل آرٽ جي ماهرن وڏي انگ ۾ شرڪت ڪئي. فيسٽيول جي اختتامي تقريب جو مهمان خاص ايڊيشنل ڪمشنر ڪراچي سيد ذوالفقار علي شاهه هو جڏهن ته صدر انعام يافته grand master Muhammad Ashraf Tai ۽ commissioner Karachi sports director Ghulam Muhammad Khan پڻ ان موقعي تي موجود هئا. ٻين مهمانن ۾ لاهور مان سسي عبدالرحمان ۽ اختر علي، حيدرآباد مان ماسٽر فيصل خان، عبدالرئوف ڀٽي ۽ شيهان شميم نقوي، شوٽنگ بال جو اعجاز قريشي، نقاب جو عبدالحميد ۽ عبدالرحيم، سنڌ اولمپڪ جو اصغر بلوچ، ڊاڪٽر محمد زاده شامل هئا ۽ ٻيا ڪراچيء مان. تقريب جي پڄاڻيء تي مهمان خاص ۽ ماستر ملڪ محمد اياز، شهي خان، سيد شڪيل احمد حسيني، عبدالرحمان، ماسٽر راجا، ماسٽر شعيب مجاهد ڀٽ تقريب ۾ شريڪ ٿيندڙ ڊائريڪٽرن ۽ آفيسرن کي تعريفي شيلڊيون ڏنيون جڏهن ته مختلف مارشل آرٽ جي رانديگرن کي ميڊل پڻ ڏنا ويا. اسپورٽس ڪي اندر مارشل آرٽ ڪي جو کلاڙي هين اور ماشاء الله يهان پي محترم ميري 1987 ڪي اندر سر مين آپ ڪا شاگرد رها. ڪي ان ڪو ڪيا کانا چاهيي اور ڪيا نهين کانا چاهيي يي ٽرينرز اس بات ڪي بي اويئرنس دين ڪي ان ڪو رات مين جلدي سونا هي اور صبح جلدي اٺنا هي اس بات ڪي بي اويئرنس. اسپورٽس ڪا پيريڊ لگا دو. کیونکه میں نے کہا سر what is the reason behind it تو انہوں نے کہا کہ بیسیکلی سائیکولوجی کہتی ہے کہ 18 سے 20 23 منٹ تک آپ کنسسٹنٹلی پڑھ سکتے ہو۔